ڪنهن ته نڀاڳي نظر ماري، سبزي سستي ٿي گئي ساري، سبزي سستي ٿي گئي ساري. ڪنهن ته نڀاڳي نظر ماري، سبزي سستي ٿي گئي ساري، سبزي سستي ٿي گئي ساري. الله ڪنهن ته نڀاڳي نظر ماري، سبزي سستي ٿي گئي ساري، سبزي سستي ٿي گئي ساري. آ مولا پنهنجي پنجن ٻارن جي صدقي مولا اسان جي 12 مهينن جو پورهيو ٿي رب پاڪ مولا چماٽ ڏئي ڪا بازار هڻ ڪا ڀلي مولا اسان قرضن مون آزاد ٿيون رب سائين نه ته مري وينداسين هيل. يار هي مسٽر عاشق رانڀاٽ ٿو ڪري پيو واڙيء ۾ الائي ڇا ٿيو اٿس وڃانس سائين خبر ته پئي. مولا. اڙي ڏي ته خبر مسٽر عاشق ائين ياسين ياسين لڳي پئي ٿي خير ته آهي. يار ڌماڪا. ها. ٽماٽي صفا اسان جا ٽير ئي ڪڍي ڇڏيا. اڙي ميان اهو ڪيئن وري. ٽڪي ڌڙي 30 رپئي ڪلو پوء اسان ڇا ڪمائينداسي. پوء توهان ڪيئن ڪمائيندؤ؟ اسان هيڏي اسان به دعا گهرڻ وارا آهيون. اڇا معنيٰ پٽيو ئي توهان ٿا اسان کي کائڻ وارا. اسان غريب ماڻهو نه ته ڪاٿئون وٺي سگهنداسين. اڙي پوء توهان ايندا ڪيو ته کڻي ويندا هڪ دعا ڪيو ته اسان جا ريٽ ٿين اگهه ٿين. ها. ها نه. پر دعا ڪنداسين پوء اسان کي ٽماٽا ڏيندين؟ هل ميان واعدو آ ٽماٽا پيٽي کڻي ويندو ڪر واري واري سان چريا. هل پوء اهڙي دعا ٿو گهران جو انشاء الله تون رک الله تي ائين صفا ائين. اڙي حڪم آ ڪڏهن اسان کي واندي فقير کي نه موٽايو خالي تون ته دوست آن. هل. ها پوء الله ري هٿ کڻ هوندا الله. ها مولا مولا ريٽ ڪر ريٽ ڪر مولا ريٽ ڪر. السلام عليڪم. وعليڪم سلام. وعليڪم سلام. مسٽر عاشق ڳالهه ٻڌي ٿي. وري الائي ڪهڙي ڳالهه. ها ٻڌاء. ائين نه ٻڌائيندومانء سائين. وري ڇا آهي؟ مٺائي وٺائي ٿيندي. مٺائي ڪئين نه ڦڏو. اڙي مٺائي کارائينداسين اهڙي ڀلي ڳالهه آ ته. ها ها مٺائي مٺايون کوڙ. ها جي اهڙي خوشيء جي ڳالهه آ کوڙ مٺايون. خوشي جي ڳالهه ته آهي نه. ها ها جلدي ڪر ٻڌاء جلدي ڪر جلدي ڪر. ٽماٽن جي پيٽي 3000 ٿي وئي ٿي. ها. قهر پوء اهڙي خبر ايڏي تڪڙ ۾ ٻڌائبي آ. ها تڪڙ ۾ ته ٻڌائبي آ نه. هوشياري وٺ هوشياري وٺ ها ها. اڙي ري نڀاڳا اها ڳالهه واقعي صحيح آ ٽماٽن جي پيٽي 3000 ٿي وئي آ. اڙي مذاق پيو ڪيانء.